السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولكل جعلنا موالي مما ترك الوالدان والأقربون والذين عقدت أيمانكم فآتوهم نصيبهم إن الله كان على كل شيء شهيدا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم، میر و منگہیں بلوچ راج ءِ شیر گلڑیں بچاں، میریں بلوچانی شہبانکیں دتگاں، اللہ ءِ کلام، اللہ رب العزت ءَ پہ انسان ءَ قانون و نظام و زند ءِ راہ و رہبند جوڑ کرت۔ زند ءِ نظام و راہ و رہبند اللہ ءِ کلام۔ و اشی تہا چے کنگی و چے نہ کنگی، ہمے پنت و فرمان ہست و موجود انت۔ انچو کہ شما پیسری دیوان ءِ تہا چہ اے آیت ءَ پیسر ءِ بابت ءَ آیت ءِ موضوع و آئی گپ، آئی بنگپ، آئی بحث و بیان دیست انت و اشکت انت۔ اودا اللہ رب العزت مارا اے فرمان کن کہ کوشش بکنیں پہ ہشکیں تمنا، پہ حسد و کینگ شما تاں جاہے سر نہ بے۔ واسألوا الله من فضله۔ عجیبیں ہبرے۔ واسألوا الله من فضله۔ محنت بکنت و چہ اللہ ءَ آئی فضل و مہربانیاں، آئی داد و نعمتاں لوٹوک و واہگدار ببیت۔ اے آیت ءِ تہا پدا وارث و میراث و ارث ءِ بابت ءَ حقائقانی گپ و بیان۔ لکل جعلنا موالی، پہ ہر یک چیز یا و پہ ہر یک مالے و ہستی یا ما یک پشت واجہے جوڑ کرت۔ مما ترک الوالدان والاقربون، چہ ہما مالا کہ پت و مات میراث پشتگی جا یا ایدگہ نزیکیں کس و عزیز پشتگی جا۔ اے تمامینانی صورت ءَ فرمان کن، جعلنا موالی، ما پشتپد مقرر کرتہ و جوڑ کرتہ۔ و اسلام ءِ ابتدایا اے ہبر کہ خون ءِ بنیاد ءِ سرا مردم یک دگرانی وارث و آیانی میراث ءِ واہند باں، اے ہست ات و اشی سرا عمل ات ہم، بلے بازیں چشیں ترتیب ہم ہست ات کہ مردماں وت ماں وتا قول و قرار کرت کہ من تو ہور و ہمراہیں پہ کٹگ، پہ محنت، پہ درد و غم و اے تمام چیزاں۔ تو منی پشت واجہ، من تئی۔ ہر کس کہ پیسر شت، آئی مالے میراثے کہ پشت گیجی آ دومی ءَ۔ اسلام ءِ ابتدائی روچانی تہا اے چیز ءِ گنجائش ہست ات، بلے پدا رندا اے حکم اللہ رب العزت ءَ پروشت و آئی جاہا میراث ءِ حکم نازل بوت کہ ہر کسی ءَ را آئی جند ءِ خون ءِ مردم پشت واجہ و آئی وارث۔ ادا فرمان کن، ولکل جعلنا موالی مما ترک الوالدان والاقربون۔ پت و و ایدگہ نزدیکیں کس و عزیز چیزے کہ یلہ بدینت، میراثی مالی ہستی، گڑا اشرا یک پشت واجہی و یک وارثی بی۔ والذین عقدت ایمانکم، و ہما کسان کہ شما گنایاں وت ما وتا قول و عہد بنیاد سرا یک میراث واہند بوگ و واہند کنگ قول و قرار کرت۔ گڑا اے کلیں صورتاں فآتوہم نصیبا، ہر کس را بایدیں ای بہر کہ شریعت گیشینتا، ای بہر بدے۔ و شریعت بہر گیشینتا فقط ہما خونی وارثانی کہ آ مردم عصبیت گوشگ کہ مردم یعنی پشت و پشت واجہ کہ مردم بایدیں با پشتا ای دینانی دیما بوشتاں، پرائی جنگ و دعوا و پرائی سکی و سوریا لانک ببنداں، گڑا ای مال وارث ہما مردم۔ و رندا گڑا ای قول و قرار کہ من تئی وارث و تو منی وارث، ای پدا منسوخ بوت و ای بدلا میراث وتی جندے آیت نازل۔ ان اللہ کان علی کل شیء شہیدا، بے شک اللہ رب العزت ہمیشہ ہمیشہ ہست انت، ہر یک چیزے آرا سرپورہ یا سرپورہ و سرجم ء سرجم گندوک و چہ آئی حقیقت ء سرپد۔ گوں ہمے دانکاں مرچی مئے شمئے دیوان ء وقت فرصت سر بوت۔ اللہ رب العزت کمی و گیشیاں کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت ء توشگ باتن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔